ترمد فيه الذنوب وتشرق فيه القلوب ونشهد ان لا اله يعني الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا وولانا محمدا عبده ورسوله الذي عرفنا ما يدفن الجنان صلى الله عليه وعلى اله واصحابه الذين اكملوا اهل الايمان اما بعد فيا ايها المسلمون اسمع فقد يمشي شهر رمضان ببركاته بالتوعات والتنزه يعني عن الزجال كما حقنا عليه الصلاه والسلام الى ما لا يتناهى لها من من, من من الزمان فيا ايها المسلمون قال رسول الله صلى الله عليه وسلم اذا كان اول ليله من شهر رمضان سكنت الشياطين ومرضت الجن وقلت الابواب الغلاف فلا يفتح منها

فإنه لي وأنا أعز به يدع شعره ويعقبه من أهلي في فتح شعر فمرحب عند فتح فتح مثله ومرحة عند لقاء ربه ونقروه فهو الصهي أطيب عند الله من ذكر المسك والصيام جنة وإذا كان يرجو صوم أحد فلا ينقص ولا يسخر فإن ساقه له أحد أو قال له أريكم إني أنتم صائمون أعوذ بالله من الشيطان الرجيم، بارك الله لنا ولكم في <applause> القرآن العظيم، ورفعنا بالآية والذكر الحكيم، أعوذ بالله من الشيطان الرجيم، قد آن فاسقونا وذبوا ما كتب الله لكم، وكلوا واشربوا حتى يتبين لكم الخير الأبيض بالخير الأسود من الفجر، ثم أقيموا الصيام إلى الليل

اللهم اغفر لي ولمسلم وسائر المسلمين اللهم ارحمني ولمسلم وسائر المسلمين اللهم انصر من نصر محمد صلى الله عليه وسلم خاصه وعامه وخصوصا بنغلاديش وخصوصا

আমি <laughs> জানি الحمد لله رب العالمين الرحمن الرحيم ما يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط فاستقيم <applause> صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين وتأكلون التراث أكلا لما وتحبون المال حبا جما ألا اذا دكت الارض دكا دكا وجاء ربك والملك صفا صفا وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الانسان وعنا وعنا له الذكرى الله أكبر سميع الله لمن حمده <applause> الله أكبر Allah is the نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يقول يا ليتني قدمت لحياتي وإذ لا يعذب عذابه أحد ولا ينسق وساقه أحد يا أيها النفس المضغة إلا ارجعي إلى ربك ودخلي في عبادي ودخلي في جنة. الله أكبر. سميع الخير لمن حمده. Allah is the greatest. Allah is the greatest.

हमंदा वंदा मुकीरी Ya Allah, Ya Allah, Ya, ya, ya Jesus, Allah, Ya Amin ya Rasulullah. Allah orang all yang berkhidmat, Allah orang berkhidmat di bulan Ramadhan, Allah orang berkhidmat di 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 Allah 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 আল্লাহ সেইটা কোনি আমরা বিক্রয়ের মত হাত উঠতে লাগ করেছি আল্লাহ তুমি মেহেরবানি করে আল্লাহ আমাদের সকলের পক্ষ থেকে নামাজ কে আল্লাহ তুমি আর মঞ্জুর করে নাও আল্লাহ আল্লাহ আমাদের জীবনের গুনাহগুলো তুমি মাফ করে দাও আল্লাহ আল্লাহ আমাদের পিতা মাতার গুনাহগুলো মাফ করে দাও আল্লাহ আল্লাহ যাদের পিতা বেঁচে আছে আল্লাহ তাদের হায়াতের বদলে তুমি বরকত দান করো আল্লাহ ও আল্লাহ আমাদের সন্তানগুলিকে তুমি প্রতিষ্ঠিত করে দাও আল্লাহ আল্লাহ আমাদের সন্তানগুলিকে তুমি সুস্থ করে

you yeah.